الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه مجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها الى آخر الآية صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم الرؤوف الرحيم دوما سفارا او آیت نمبر 144 قد نرى تقلب وجهك في السماء پرون سپاری پر شروع کی ما تمہیدن پتور بانی تاستا ذکر کرو چی دی آیتونو کی تحویل دا قبلی ذکر او تحویل دا قبلی رست دا ہجرت تا پا مدینہ منورہ کی دا حکم راغ لیو زکہ خدا سورہ بقرہ مدنی سورت ددی آیت مبارک پا تفسیر کی جامع البیان او بازی نور و تفاسیر ذکر کری دی چھ جبریل علیہ السلام رسول پاک صلی اللہ علیہ وسلم مبارک ہوتا من جانب اللہ تعالی دا خبر روڑے ہو چھ تحویل دا قبلی با کی گی و دا ذکر شیو نو چھ دا تحویل دا قبلی با کی گی دا مخ با کم طرف تاڑو علیش نو محبوب علیہ السلام تو سلام مبارک ما پرون ذکر کریو چھ دا مکی مکرمی خانہ کعبی سر ڈیر زیادتی ہو خی چونکہ دا خپل جائی پیدائش او دا اللہ دا دیکور سر ڈیر زیادت محبت نو خواہش او زلے دا غختل چھ حکم در آتگو دا تحویل دا قبلینا پس چھ ما تا حکم داوشی چھ زا آغا طرف تا حرم شریف تا مخواروا فمونس کی محبوب علیہ السلام مبارک دا سر مبارک چھتا ہو نوم دا ذکر دیت مبارک قد و تقیق سر آ نرا منگل دلو تقلبا اڑول وجہ کستا مخ مبارک ستا مخ ستا وجہ لر منگا لیدل چتا اڑاو فی السمائی اسمان طرفتا فننولینکا فس دیر زردہ چی وابڑاو منستال قبلتن آغا قبلے طرفتا ترضاها چی تپرازی پاغے باندے مگتا تا حکم کواغت قبلے طرفتا بستا مخ ان قریب دے چی روبا گرزو پا کم بانے چی ترازی بیا حکم رالیم فولی پسوالا وجہ کاخ پل مخلرا شطر المسجد الحرام پا طرف دا مسجد حرام باندی مسجد حرام طرف تی مسجد حرام تا مسجد حرام ولی وی چونکہ دیکھی جنگ جگڑا قتال مجادلہ او ہر قسمہ خکار ظلم زیادتے ہر سچی دی دا حرام دا دا امن سے ومن دخل او کان آمن دی تزکا مسجد حرام ملی کی وحیثو کمزے کی ما کنتم چیئے تاسو
فولو پسوار ویتا سوجو اکم خپل مخون لرا شطر ہو داغ مسجد حرام طرفتا یرکتا سو دین علاوہ پا دنیا پا کم زیکیم یہ نو تاسو دے مسجد حرام طرفتا مسجد حرام طرفتا تاسو دا مخرالا وی منگو گو روز دلتا عجم یو سمر جدائی خوبیم آغا مسجد حرام دا مکی مکرمی طرفتا من خپل بخار او بیا ددغی طرف دا مسجد حرام تعظیم او تکریم دمر دے چھ احادیث و مبارکو کی راضی چھ تاسو با دا قبلی طرف تا نپا او دسمات کی مخکوے او نبا شاکوے او عن تردی پوری محبوب علیہ صلات و سلام مبارک منع فرمائی لدے قبلی طرف تا با لالیم تاسو لعاب نتوکے مشکات المساوی کی حدیث مبارک دے چھ او شخصو صحابیو او دا صحابہ اکرام امام آغا قبلی طرف تلاری تکوئے رسول پاک صلی اللہ علیہ وسلم مبارکو فرمائل آئندہ دا پارا با دی امام پسی تاسو منکر بس دا پسی منمکر آچی دا جمع تیمرال لو مسلی تمخ کی شو صحابہ اکرام تشات شو اتا پسک ولی ما سمون نکرے آغا صحابہ اکرام ورطوئی چھے منگا حضور پاک صلی اللہ علیہ وسلم مبارک منع کری آغا صحابی امام رالے حضور پاک صلی اللہ علیہ وسلم مبارک و تعارض کہ یا رسول اللہ داشان زجم تمخیشو مما پسی دا صحابہ اکرام من نکی زی منع کرم دمون یا رسول اللہ تاسو ورطویلیو محمود السلام مبارکو فرمائے لعام او مارو یا رسول اللہ زمان گناو جرم سدے محمود السلام مبارکو ورطوی فقد آذیت اللہ و رسولہ فتاقیق سرطا اللہ دا اللہ رسول تا تکلیف ورکڑے دے تا دے قبلی طرف تشید اللہ لی تکلی دید پا دی لارو تکلو باندی تا دے اللہ دا اللہ رسول سم مبارکو تا تکلیف ورکڑے دے نسوک چید اللہ و دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکو تا تکلیف ورکی بس آغا پسی من نکی بس آغا صحابی بیا توبہ ویستا نددی حدیث مبارک پر تشریح کے علامہ احمد یار خان نعیم رحمہ اللہ مشکات شریف اردو کی او شرح علی کلی دا اغیط مرآت المناجی شرح مشکات المسابی نددی حدیث مبارک پر تشریح کے لی کلی چی یو کس قبلی طرف تا لاری تو کیو محمول صلی اللہ علیہ وسلم مبارک ورطوی دا دی قبلی طرف تا دا لعابو تو کلو پو وجبان نتا دا اللہ و دا اللہ رسول صلی اللہ مبارک و تا تکلیف ورکڑ دے دغا امام پسی من نکی گی نشسوک بیعینی ہی حضور علیہ صلی اللہ علیہ وسلم مبارک و مخالفت تو کیو داغا دا آل و داغا بیادا بی گستاخیو کی داغا پشان ذات صفاتو کی تنقیسات لٹے امام آغا پکار دا چی دا حضور صلی اللہ علیہ وسلم عاشق نو دی طرف تلاڑی یو خبر دا دی نزان بچ ساتے کچر تا سہونیم در نوش کل کل دی انسان خیال لی بیم توبو باسی خدای پاک ما قضاق ندی کلیمان ایرسا ما تا ما پیو قبلی طرف تلاڑی ما تکے نو وحیتو کمزے کی ما کنتم چی اتاسو فولو فسوالے وجوکو قول مخون رشت رو دا حرم شریف تر تر وَإِنَّ الَّذِينَ وَبِشَكَا كَسَانُوا تُلْ كِتَابَ چور کلشوی دے غیتا کتاب لَيَعْلَمُونَ خَامَ خَغِفُوِي گِ أَنَّهُ الْحَقُّ چِ بِشَكَ دَا حَقْ دے دا حکم چرا غلے دے تحبیل قبلی دا حق دے من ربیهم او دا جانب دا رب دا غید ای فوی دا زمان دا رب دا جانب حکم دے بس مکو کی چون چرا نکو اہلی کتابو کی چی بازی کسان فوی لکا عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ دے یہودیان علی عالم بے ایمان وَمَا اللَّهُ نَدَى اللَّهَ فَاقْ بِغَافِلٍ بِخَبَرْ عَمَّدَا سَنَ يَعْمَلُونَ چاہیے کئی وَلَيْنَ اَتَيْتَ الَّذِينَ وَلَئِنْ اَتَيْتَ الَّذِينَ اُوتُ الْكِتَابَ اَوْ كَچَرِ تَرَاتَگُو كِي روڑی الَّذِينَ كَسَانُ تَوْتُ الْكِتَابَ چِ وَرْكَرَ شَوِدَ كِتَاب علامات و پہر نخوز سمر دلائل ورطا تراؤڑے
ما تبعو دے اتباع نہ کئی قبلتک استاد قبلی سمر ورت دلائلو نخی روڑا بیم دلائلو باوجود دین من استاد اتباع نہ کئی وما انت بتابع او نتی اتباع کون کے قبلتم قبلی داغی وما بعضهم او ندی باز داغی نبی تابعین اتباع کون کی تابیداری کون کی قبلت بعض قبلی دا بعضو نہ پاگی کے ماضی کسان دی چا قبلی دا بازی دا غیم اتباع رکھے ولا ان اتبعت او کچری تا تابیدار او کرا احوا اهم فائشات دا غیم من بعدی رست دا غیم ما تاستا اول رزیم ذکر کریو چھتا قرآن کریم مخاطب محبوب علیہ السلام مبارک دے محبوب علیہ السلام فائشات کو دا او دا یہود و اتباع ہرگز دا یا مفسرین وی چھ دا فرضی خبر دا سی فرضی مثال او یا دا دے چھ مخاطب خود قرآن کریم محمد علیہ السلام دے خو حکم بیا امت قطع تابیداری اکرا ہوا ام خواہشاتو داغی من بعد رستا دا ما جا کا آغا چرا تک تا تشوی دے من العلم دا علمنا انکا بشکت و ایدن پا وکل من الظالمین ظالمان بے انصاف کا ان کی نے انصاف دانا دے الذين كساناتهم الكتاب چورکل شیداغی تا کتاب یعرفونه فی جنیا غلرا کما یعرفون ابناءهم لک سنگ چی پی جنی خپل اولاد لرا محبوب علیہ الصلوۃ والسلام مبارک کو خپی جان چ دادا اللہ نبی دے قران کریم بے خپی جان چ دادا اللہ کتاب دے زک پتورات کی ددی ذکر علامات طولو وقصدن عمدن بے کول پختو کی امتل وی چی نزینو پا شابری پا زور ویسم چی نخورینو سبری کن یو سڑی نپوی گی پوی بے کے خوشی پوہ کس پا قصبہ نزان جائل کی داوست رئیس سنکی خب پوی دل پدی باری خدا سی پی جاندہ باری تعالیٰ فرمین کما یعرفون ابنا اوم لکسنگ چی مورو پلار خپل بچی پی جائی و این فریقا منهم او بیشکی و ڈل منهم داغین لیک تمون الحق خام خاپتے حق لرا و هم یعلمونو پا غیبانی پوی خپوی گی چم دا حق دے و دا من کتمان پتاول کو الحق من ربکا حق من ربکا دا جانب درف ستادے فلا تکونن پس تمکیگا من الممترین دا شکون کنا حق دا جانب درف ستادے اس دیکھ ات شک و شبہ مکوا شک ندے پکار بلکہ حق ستاد رب دا جانب دے او آغا حق دا دے چھ حکم تاستا دے تحویل دے قبلی وشو حرم دا مکی مکرمی تا مخوارا بے بسم اللہ الرحمن الرحیم قد نرا پا تقیسر لی دلوم تقلب آر والستا وجہ کا مخصال را تقلب آر والوجہ کا مخصال را پی سمای اسمان طرف تا فنلو ولی انکا پس خام خواب منوارو تالر قبلتا قبل طرف تا ترضاها چی ترازی پا غیبان دے فولی پسوارا وجہ کا خپل مخل را شطر المسجد الحرام طرف دا مسجد حرام طرف تا وحیث و کمزے کما کنتم چیئے تاسفہ واللو پسوارے جو کن خوال مخون رشت رہو دا حرم شریف طرف تا و ان اللذینو بشکاہ کسان اوتو الكتاب چورکن اشیو داغی تا کتاب لیعلمون اقام خاغی پویگی انہو الحق چی بشک دا من ربیہم او دا جانب دا رب داغی وما اللہو ندر اللہ فاک بغافل ان بے خبر عمد اصنی عملون چاہی کئی ولئن آتیت الذين او کچری تراتا گو کیا کسانو تو تل کتاب چ ورکڑے شیو دے غیت کتاب بکل ایت پہر دلیل پہر نہ خسرا ما تبعو دای تابیدارین کی قبلہ پرستان قبلی و ما انت و نطیب تابین تابیداری کا ان کی قبلہ تو قبلی دا غیلا و ما بعض و مندی باز دا غینا بی تابین تابیداری کا ان کی قبلہ تا بعض قبلی دنور بعض لرا ولئن اتبعت او کچری تا تابیدارو کلا احوا او مقاشات دا غی من بعد رستا ما جا کچرا تک شوید تاتا من العلم دا علیونا انکا بشکتا اذن پاغ وقیل من الظالمین دمین صاف کون کو نبی اللہ دینا کسانا تینام الكتابا چور کرے شوید آغیتا کتاب یعرفونہم فی جنیا غیل رکما یعرفون لگا سنگ چی پی جنیا ابناہم فبال اولاد لرا و ان فریقا منہم بشکی وڈا لدہ غینا لیک تو مون الحق خام خافت حق لرا وهم یعلمون ای پوئی گی پائی بائی الحق من ربکا او حق من ربکا دا جانب دا رب ستادا فلا تکونن فاستمکیگا من الممترین دا شکون کنا بسم اللہ الرحمن الرحیم قد نرا فتاقی سر منگلی دلو تقلبا عرول وجہ کا ستامخلرا فی السمائی اسمان ترتا فلنو ولینکا او خام خواب منوارو تالرا قبلتا قبلی ترتا ترضاها
چتر رازی پاغی باندی فولی پسوارا وجہ کا فلمخلرا شطر المسجد حرام طرف دا مسجد حرام تا وحیثو او کمزے کی ما کنتم چیتا سو فولو پسوارے وجوہکم فلمخنو لرا شطرہو طرف دا حرم شریف تا و ان الذین او بشکا کسان او تل کتابا چورکڑا شویدائی تا کتاب لیعلمونا خامخا غیفویگی انہو الحق چی بے شک دا حق من ربهم او دا جانب دا رب داغی دی وما اللہ او ند اللہ فاق بے غافل بے خبرات عما یعملون دا سنا چاہی کئی ولئن اتیت اللذینا او کچری ترا تگو کیا کسان ہوتا او تل کتابا چی ورکڑا شوی داغی تا کتابو بکل آیت فہر نخسرا ما تبعو اتباع نکئی قبلتک استاد قبلی وما انت او نتئی بتابعین تابداری کون کی قبلتهم داغیر قبلی وما بعضهم او ندی باز داغینا بتابعین تابداری کون کی قبلت بعض قبلی دنور لرا ولئن اتبعت او کچری تابداری تا اوکللا احوا اهم خواہشات داغی من بعد رستا ما جا اکا آغا چرا تک شوید تاتا من العلمی دا علمنا انکا بشکتا ایدن فاغ وقی لمن الظالمین بینسا کون کو نبی اللذین آغا کسان آتیناهم الكتاب چورکل شوید آئی تا کتاب یعرفونہو پیجنی غیلرا کما یعرفونا لسنگ پیجنی ابنا اہم خپل بچو لرا و ان فریقا منهم او بے شکا یوڑل داغینا لیکتمون الحق خامخا فٹی حق لرا وهم یعلمون او آغی خپوی الحق حق من ربکا دا جانب درف ستادے فلا تکونن فستمکیگا من الممترین دا شکا انکونا